السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب وزٹ دسی ایریا چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر۔ 19 نومبر سن 2023، دن اتوار۔ ناظرین، میونسپل کمیٹی چکسواری نی پوری انتظامیہ کی اتوار دن چھٹی ہونی ہے، لیکن ناظرین، ایسا کچرا تکی سکنے ہو بازار وچ، سڑکے مڈل وچ پیا سی، کسے بندے اکٹھا کری کے سائیڈ کری اوڑیا۔ میں صرف انہاں بندیاں کول ایہہ پچھنا چاہنا جنہاں کچرا سٹیا، خدارا کوئی خدا نا خوف کرو۔ تساں سب کی پتہ ہے کہ اتوار دن چھٹی ہونی ہے۔ ناظرین، جس ٹائم اتوار نی چھٹی ہونی ہوسی، ناظرین، ظاہر ہے ملازم چھٹی پر ہوسن، او اتھوں نہیں کچرا چائی سکنے۔ جس ٹائم ناظرین سڑکے بشکار ہوسی، اس ٹائم ناظرین ظاہر ہے گڈیاں اپر چڑھسن، زیادہ کچرا کھلسی۔ میں صرف اتنی گزارش کرنا، اگر 4، 4، 5، 5 دن تساں کچرا اندر جھاڑو ماری کے صاف نہ کری سکنے، اگر جھاڑو غلطی نال ماری اوڑو تو اس کی غلطی نال شاپڑے پائی کے پیک کری سائیڈ رکھی اوڑو۔ جس ٹائم ناظرین سمار ہوسی یا کوئی ہور دیہاڑا ہوسی، اس ٹائم ناظرین چائی کے باہر رکھی اوڑا پیک ہویا۔ جیہڑے میونسپل کمیٹی چکسواری نے ورکر ہوسن، صفائی کرنے نے، او بڑی آسانی نال چائی کے اتھوں ناظرین کنی کرسن۔ ناظرین، اس توں علاوہ تساں تکی سکنے ہو، دکانیں اندروں جھاڑو ماری کے سارا کچرا باہر کٹھا کری اوڑنے آں۔ ایہہ نہیں آخنے کہ شاپڑے بائی کے دکانیں اندر سائیڈ رکھی اوڑاں۔ جس ٹائم شامی جاساں، اتوار نے دن شامی چھٹی کرساں، دکان بند کرساں، اس ٹائم ناظرین چائی کے شاپر باہر رکھی اوڑاں۔ ناظرین، فیر آخنے آں کہ میونسپل کمیٹی چکسواری کم نہیں کری رہی۔ اے ناظرین، کچرے نے باکس جیہڑا میونسپل کمیٹی چکسواری خود دتا سی، اتھا جیہڑے بندے بہاڑی ماری کے کٹھا کری اوڑنے باہر دکاناں نے اندروں، اتنے وچ جمع نہیں کری سکنے۔